بلوچستان ءَ وشیں ہورانی سبب ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں مزنیں کساس ءَ تباہی بوتگ، ہپت مردم بیران ءُ ٹپی بیتگ، بازیں لوگ کپتگ اَنت۔ پی ڈی ایم اے ءِ ردا طوفانی ہورانی سبب ءَ جتائیں ضلعاں چہ 22 لوگاں تاوان رستگ۔ سوراب ءِ دمگ گدر ءَ بازیں جاہاں طوفانی ہور ءَ مزنیں کساس ءَ تباہی آورتگ، بازیں جہمنند لوگ کپتگ اَنت، کشاراں ہم تاوان رستگ، سولر پینلز ہم تباہ بیتگ اَنت۔ کوہانی سر ءِ دمگ ءَ گوستگیں شپ ءَ طوفانی ہورانی سبب ءَ دھادڑ ءُ سنی ءِ کوچگ زیر آب اتکگ اَنت۔ سنی کور ءَ سیلابی ریل ءَ رودی پل ءِ 10 فٹ ٹکر تاوان داتگ، چریشی ءَ تحصیل سنی شوران ءَ ہوار بازیں کوچگ ءِ زمینی رابطہ سستگ۔ محکمہ ایریگیشن کچھی ءِ ردا بولان ندی ءُ سنی ندی ءَ 2300 کیوسک سیلابی ریل ءَ گوزگ ءَ اِنت۔ ایوان اقبال ءَ ہمک سال ءِ وڑ ءَ اے سال ءَ ہم 10 محرم ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ نیمگ ءَ چہ دعوت ءِ حلیم بیتگ۔ اے درگت ءَ بلوچستان ءَ ہوار سندھ ءِ سیاسی ءُ چاگردی رہشون، احوالکار ءُ اے دگہ پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ زرعی کالج یونیورسٹی کوئٹہ ءِ ماڑی یک پرائیویٹ ادارہ ءِ دست ءَ دیگ ءِ فیصلہ ءِ ہلاپ نودربراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکیں نودربراں گوشتگ، یونیورسٹی ءِ ماڑی ءَ پرائیویٹ ادارہ ءِ حوالہ کنگ مزنیں زوراکی یے، یونیورسٹی ءِ کوہنیں ماڑی پرشت پروشے۔ گوادر ءَ آپ ءُ لین ءِ بحران ءِ ہلاپ گوادر ءِ جہمننداں ملا بند ءِ جاہ ءَ ٹریفک بند کنان ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءَ چک ءُ زالبول ہم ہوار بوتگ اَنت۔ زہرشانی سبب ءَ دگ دومی روچے کہ آمد ءُ رفت ءِ واستہ اثرمندیں۔ گوادر، جیونی ءُ پیشکان ءَ آپ ءِ بحران گوستگیں بازیں روچ ءَ چہ برجاہ اِنت۔ نصیر آباد ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ آپ ءِ تنگی ءُ آپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ محکمہ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر ءِ بازیں دمگاں آپ نہ گواہیت۔ واہگہ ءَ ہم ترندیں گرم برجاہ اِنت، درجہ حرارت 48 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک ہمک روچ ءِ زند اثرمند اِنت۔ ترندیں گرم ءِ سبب ءَ بازار ویران اَنت، دکاندار لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ دکانانی ڈن ءَ نندگ ءَ لاچار اَنت۔ کراچی ءِ دمگ لیاری بغدادی ءَ کپتگیں شش طبقی ماڑی ریسکیو آپریشن 50 کلاک ءَ پد سرجم بیتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ 27 مردم بیران، 11 ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا 16 مردین ءُ 10 زالبول ءُ دو کسانیں چک ہوار اَنت۔ چشکہ ماڑی ءِ چیرا اوشتوکیں 50 ءَ چہ گیش رکشہ ہم پرشتگ اَنت۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، بھارت آپریشن سندور ءِ نیام ءَ وتی مقرر کتگیں فوجی اہداف حاصل کنگ ءَ بے سوب بیتگ۔ آپریشن سندور ءِ بے سوبی ءِ غیر منطقی توجیہات پیش کنگ دراصل بھارت ءِ آپریشنل تیاری ءُ اسٹریٹجک دور اندیشی ءِ کمی ءَ ثابت کنت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، حکومت ءِ غلط پالیسی غربت ءَ گیشی کنگ ءَ، شہر ءِ وشنودی ءِ واستہ لکھاں مردم بے روزگار کنگ ءِ اجازت دات نہ کنیں۔ آئی ءَ جماعت تیوگیں قوت ءَ گوں تاجر برادری ءِ ہم کوپگے، بجٹ ءَ ہمک چیز گران کنگ بیتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ کراچی ءِ ہمک جیڑہ ءِ گیش ءُ گیواری ءَ کنیں۔ کراچی سیف سٹی منصوبہ ءِ سرا مزن وزیر ءِ توجہ ءَ۔ کراچی سیف سٹی منصوبہ سرجم بیگ ءَ چہ جرائم ءَ کمی کیت۔ کراچی ءَ منشیات ءِ عادی مردمانی بحالی ءِ مرکز جوڑ کنگ ءَ۔ کراچی پولیس ءِ کوشست ءِ سبب ءَ شہر ءَ جرائم ءِ شرح کم بوتگ۔ اسلام آباد ءَ تجاوزات ءِ ہلاف سئے بار آپریشن کتگ۔ تجاوزات واتر جوڑ کنگ بوتگ اَنت۔ انسداد تجاوزات آپریشن ءِ جاہ ءَ جرمانہ جنگ ءَ چہ تجاوزات ءَ کمی کیت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، پاکستان ءَ مروچی خدمت ءُ مہر کنوکانی ضرورت ایں، مارا نفرت شنگ کنگ ءِ جاہ ءَ مہر بہر ءُ بانگ کنگ لوٹی۔ اقلیتانی حقوق ءِ تحفظ ءِ واستہ ڈرافٹ تیار کتگ۔ قومی پرچم ءِ اسپیتی رنگ دراصل مئے دل ءَ بوگ لوٹی، بدبہتی ءَ چہ عدم برداشت ءُ عدم رواداری ءَ دیمروی کتا، بلے نوں مارا اے گریب ءُ نادراہ مہلوک ءِ کمک کنوکیں پاکستانی جوڑ بوگی انت۔ ربالکار الیکشن کمیشن ءِ گوشگ انت، مفاد پرست مردم الیکشن کمیشن، چیف الیکشن کمشنر ءُ ممبر ءِ الزامات ءُ گمراہ کنوکی پروپیگنڈا ہوار انت۔ چیف الیکشن کمشنر ءُ ممبراز ہرچ فیصلہ آئین ءُ قانون ءِ ردا کناں، آ ہچ وڑیں دباؤ یا بلیک میلنگ ءَ نہ انت۔ اسپیکر پنجاب اسمبلی ءَ گوں چیف الیکشن کمشنر گند ءُ نند ءَ باز جوانیں تبصرہ بوتا۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ کہ گوستگیں کمیں سال معیشت ءِ واستہ مشکل بوتگ انت۔ حکومت ءُ اسٹیٹ بینک ءِ کوشست ءِ سبب ءَ معیشت مھکم بوتگ، گران نہادی کمی ءُ معاشی منظرنامہ گہتریں۔ زالبولانی مالی شمولیت گیش کنگ ءِ توجہ دییں۔ 22 درسد زالبول ملک ءِ ورک فورس ءِ بارہ، بینکانی آمد ءُ رفت، مالی رسائی ءُ ڈیجیٹل آن بورڈنگ ءِ جیڑہ۔ امریکی ریاست ٹیکساس ءِ وسطی دمگ ءَ ترندیں ہور ءُ بدترین سیلابی جاورحالی، بیران بوتگیں مردمانی کچ 49 داں سر بیتگ، جبکہ بازیں مردم بیگواہیں۔ امدادی کاروائی ءِ رد برجاہیں، درست ءَ چہ گیش ہلاکت ہل کنٹری ءِ دمگ ءَ رپورٹ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ قدیر کوٹ ءِ نزیک ہائی وے پولیس ءِ گاڑی ءِ سرا تراک بوتگ، تراک ءِ سبب ءَ سئے اہلکار ٹپی بیتگ ءُ گاڑی سرجم ءَ تباہ بوتگ۔ پولیس ءِ ردا تراکناکیں مواد دگ ءِ کنڈ ءَ نصب بوتگ ءُ اے تراک ہائی وے پولیس ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ، چشکہ ٹپی اہلکار ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ آج ہم نے مائنز اینڈ منرلز 2025 کے حوالے سے اپنا پٹیشن دائر کیا ہے۔ ہم اس موقع پہ کھڑے ہیں کہ جہاں آج کے بعد تاریخ دان فیصلہ کرے گا کہ منصف اور میں کس حوالے سے کھڑے تھے، کون اپنے قومی مقصد، قومی امور کو ترجیح دے گا اور کون چند دن اور گزار کے پھر تاریخ دان کو جواب دہ ہوگا۔ مائنز اینڈ منرل ایکٹ 2025 کا کوئی حیثیت نہیں، کیونکہ جس اسمبلی سے یہ پاس ہوا ہے وہ ایک ڈمی اسمبلی ہے۔ بلوچستان کے لوگ اس قسم کے قانون کو مسترد کرتے ہیں۔ ہم بلوچستان کے وکلا، بلوچستان بار کونسل، ہم حاجی دستگیر احسانی کے اس اقدامات کو بلوچستان کی حقوق کی ضامن سمجھتے ہیں۔ اس مائنز اور منرل ایکٹ کو بلوچستان نیشنل پارٹی ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب کی قیادت میں بھی ہم اس کو چیلنج کرنے جا رہے ہیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ نوابزادہ حاجی لشکری رئیسانی نیمگ ءَ چہ مائنز اینڈ منرلز ایکٹ 2025 ءِ ہلاپ پٹیشن جم کنائینگ بیتگ۔ نواب حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ، مائنز اینڈ منرلز ایکٹ ڈمی سرکار ءَ پاس کتگ، ایشی ءِ ہچ وڑیں ارزشت نیست۔ بلوچستان ءِ مہلوک اے ایکٹ ءَ رد کن۔ کوئٹہ ءِ دمگ علمدار روڈ سید آباد ءَ یک افسوسناک ویلے پیش اتکگ، ہمودا یک زالبول ءَ مبینہ وڑا لوگی آڑوکی ءِ سبب ءَ وتکشی کتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ زالبول ءَ وتا پاہو داتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد پوسٹ مارٹم ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کارگل جنگ ءِ نیام ءَ وطن عزیز ءِ حفاظت ءِ ہاتر ءَ وتی جان نذرانہ پیش کنوکیں حوالدار لالک جان شہید ءَ خراج عقیدت پیش کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، لالک جان ءَ وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید دژمن ءِ ناپاک عزائم ہاک ءَ ہوار کتگ۔ لالک جان ءِ بہادری، شجاعت ءُ فرض شناسی نوکیں نسل ءِ واستہ قابل تقلید مثالے۔ جیکب آباد ءِ نزیک مبینہ سیاہکاری بہتام ءَ ناکو ءَ تیرگواری کنان ءَ وتی نشار کشتگ، جبکہ ورنا ٹپی بوتگ۔ ویل تھانہ میران پور ءِ دمگ گوٹ جعفر بلیدی ءَ پیش اتکگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش ءُ ٹپی مردم ہژدری کاروائی واستہ ہسپتال گھڑی کیرو ءَ سر کتگ۔ گوستگیں روچ ءَ چار بیگواہیں چار جنلکانی لاش آپ ءِ تالاب ءَ چہ دست کپتگ۔ ویل لاڑکانہ ءِ تحصیل ڈوکری ءِ نزیک صاحب خانہ ملانو ءَ پیش اتکگ۔ بیران بوتگیں چاریں چک وتی مات پت ءِ ملگ ءِ واستہ کھیتانی نیمگ ءَ شتا بوتگاں کہ ہمودا چہ گار بیتگاں۔ شوہاز کنگ ءِ سرا چکانی لاش کور ءَ چہ دست کپتگ۔